منی لوگ ءِ چراگ۔ ماہیں منی زرد ءِ مراد، ماہیں منی زرد ءِ مراد، ماہیں منی لوگ ءِ چراگ۔ بفرما۔ حاجی ہم دے؟ ہاں، واجہ، بفرما۔ یا اللہ۔ بفرما۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ واجہ، بفرما، بفرما۔ ہر چیز فکر کردم، میشه که بابا میلی من تنها کبره ایران شه. اگه تو مری دانشگاه، منم نتوانم برین دانشگاه؟ مگریه. منت پتنی گلوک، تو درس کن خوب وان، ما وت را برین دانشگاه. قول. قول. نصیب و قسمت گندے حاجی، تو یک زمان شہ ایرانشہر چست و تو یہت خواش پہ زاماسیا. ما ایرانشہر ر بتی وابا و ندی. ہنو مئے کار بار زندگی پہ کپتہ ایرانشہر. شہ زمان کہ مئے گوہار بیچارگ مو، مئے شمئے ارتباط قطع بو. بل خدا وزن تئی مہر ہنگہ شہ مئے دلا در نبوتہ. خدا تر خانوادہ تئی عزت بدنت. خدا زانت تئی گوہار خوبیں آدمی ات. اگہ من مجبور بوتینوں، من آروس نبوتوں. بلے چوکاں ماتش لوٹت و ماہیں ہمدمی. نہ، تو تہ کار باز جوانیں کرتہ. من شہ تہ ہچ گلگے ندارم. آم گندے من نرین نیائیں، من شہ تئی زندگی و آرامش بہ ہم موا. ہن شپی و مجبور بوتوں یہتوں تیا. کدم تو سر چم مائیں. انشاءاللہ خیریں. خیر انشاءاللہ، حتما خیریں. بر ناکو گلزار تو انت بابا راضی کن. شاید. تو فکر کن یه تو دوتک برو لیسانس بگی زندگی چنکه عوض بیت. آم شیک 5 سال دیرتر ره مدرسه و یه نهضت کلاسن ره و اتری تا دانشگاه رسینته. والله ظلم انت. بل تو برو دانشگاه. اگه من راضی مبوتینوں، گڑا من نهضت دیم ندا. بلے واجہ، ما گوشیں، جنین چوک ہر وقت دیپلومی گے، رو دوار شو. تو ساکت بو. من گوشوں جنین چوک اشکال نی برو دانشگاه. بل اول شو بگیتے. یہ اوکو ہما بو. یا تو مردے نہش کہ درس وانتے. تو شما چون بکنے؟ ہاں، تو شما چون بکنے؟ و بل تی بیت شہرا مو درس وانتے. ہم من آئی ناکون ودانو تہنکانو، ہم آئی تہنکانی مو درس وانتے. تو چی گوشے؟ تو کہ 24 ساعت سرکار ئے، تو چونکا تو نہ آئیگی بدارے؟ یک راہی ہے، شیگیں کہ من بیاں وت شما شہر، من تونوں گڑا آئیگی بداروں، گڑا آ موقع کاراں وش بیں. اب تو پدا ہبر کو، لال گلزار، درست تو ناکوئی ئے. بل چونکا چی تو لوٹے و سنبھالے؟ یه دگه راهی هسته. ایشی که ما شو چست برین ته شهر زندگی کنیم. زمین کشت کشاران ده دست دیگانا. میرداد هم ده بالا سر انتش. ماهین رو دانشگاه. جوڑ داده. حال شو خوبه؟ سلام علیک. پیشنهاد بدی نہ انت. ہم تہنا نہ انت، ہم کریہی و ندنت. قبول کن بابا جان، برین شهر می آینده و بهتره. ودا اینترنت سرعتی بالاتره و من توانم برین کلاس تهران. سلام ناکو. وعلیکم السلام مهپر جان بابا. ماهین بیا بابا. سلام ناکو جان. سلام، نی گوارزاد با استعداده. چوڑ بابا جان؟ شکر. جان بابا. باشه. راضیم رضا الله. بیان شهر، بلکه زندگی ما عوض بی. چونکا اے شهر بیان، هر روز ادا بیان کشاورزی بکنم. شهر؟ تو کجا آئے؟ یک دو، یک دو، یک دو، تواری آده. یک دو، یک دو. واجہ شما ادا جمع بوتگی، شما را یک وشیں کارے دست دیں۔ بلے شی کہ شما وتی پوچاں وتی گداں یہتیں، شما نتونی کار بکنی۔ پرچی کہ ادا زمینیں، کشاورزی، آپیں، میراپیں، گہریں، بازیں کار ہستیں۔ منی برات میران یہتیں، تمام ہبران گوں شما کن۔ بلے ہوب ہوب، وش وش منندی، ہنچ ساکت با ادب، بچاریں کہ حاجی میران چے گوشیتیں۔ پرچی کہ حاجی میران زود گیز کنتیں۔ حاجی ودی ہیں۔ حاجی بفرما۔ ما ترا گو دو نفر بزور بیا دوارا، بچار کہ تو ایشان بسنبالی، تو ایشان ٹیٹک اسکان چیش کنو۔ حالا یہ ہتیں تو وتی ہبران بکن۔ چیش بشو؟ ہبران تو بکن دگہ، تو یا تو ہبر بکن، یکی زوریں بارن چی بیتیں۔ بیا حاجی۔ سلام علیکم۔ حالا کہ شما تے گرمی میرداد جمع کرتا، بلکہ سہی بوتے۔ مگلاشریں ایرانشہر۔ جن چوکان ہم برو۔ نہ کہ دوتر کو میں ماہین جان کہ بوتے دانشگاہ۔ رے ما ایرانشہر۔ گڑا ای آپاں، زمیناں، باغاں، کشاورزی شما ویل بند۔ میرداد ہان ہمش منی آں۔ مجبور برمشی۔ گڑا شما یکی لوٹو من ہمیں زمینان آپان مار بداری۔ سک شوا؟ نه، نه. سک شو نوا؟ نه، نه. بدے منا۔ شاہ تئی زبان نہ فہمگ۔ بیل من شی گوشاں۔ شی بدار۔ واسا شی گندی نہ؟ ہاں، ہاں۔ شی حاجی میران ہے۔ حاجی میران، مو۔ گڑا یک دگہ بجا حاجی میران بیلیں۔ سر کچو؟ ہاں۔ شاباش، شاباش، شاباش۔ ماهین. جان دل ماهین. من دلم کش من تگی چند تا بغیر زندگی کنم. نه، نه، نه. من نفس بنده تو. من نتون تیچین دوار کشن همراه گله که من تیچین دوار زندگی بکنم. دوار باید تو بیته، حیاتی بیته، مردم راحت نفس بکش، راحت زندگی بکنته. نی ناکو گلزار سرا ٹو ٹو ہیں۔ کوئٹی ہم باز داری۔ تو پاری نیاتت، مش می دلا دان نگیت۔ تی وسایل کهنه گرتن، بیلین برین شهر، وسایل نوکی گرین۔ او شهر۔ می با پہ نفس کشگ مردم پول بدنتے۔ اینکہ سخت مگر گنجی جان۔ اشی لہداد۔ لہداد۔ لکھتو؟ لکھتو۔ اشی کہیں شہداد۔ شہداد۔ بلے۔ لہداد۔ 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 ہاں۔ تمام بوتا۔ تمام بوتا، ہاں؟ ہاں۔ شہداد چار، لہداد چار۔ مردم صفر۔ کمبر، تو پہ وت راہ دور بداتے۔ من نہ لوٹت جا یکے رو گروں۔ گڑا پچی وتی نام نوشتہ؟ من لوٹت ترون انتخابات گرم بی بی۔ وشیں کاریت کرتہ۔ ای ترونوک ہنچ گرمی تپت مردم سوچیت۔ تو اگہ وتی نام نوشتہ، تو پہ وطن راہ دور بداتی، یکی ال انتخاب بوتت رپتہ۔ ول چون بکنے؟ ہچ۔ پدا راہگیری کنے۔ او، اگہ ما شو تین شپی راہگیری کنے ہمشیگے۔ بزان چون کن گڑا؟ نہ۔ شان بزور بیا ہمدان وت جا کہ بین وت جا انتخاب کنه۔ وش۔ بیا بابا۔ بیا واجہ۔ بیا۔ بیا۔ بیا بابا تو بوش۔ شو دو تا براتی۔ جیاڑی۔ پچی دست از کارانو نزوری؟ شما کدی خوب بی؟ جنگ شان سر ہما 5 دقیقہ ایں۔ کئے زوتر بوتہ، کئے دیرتر۔ بلے ہچ کس نزان کجا یکشان زوتر بوتہ۔ و چی ربطی ہے؟ یا اللہ، ادا ہچ کنیے۔ مرتش گرمی کلام لگے۔ او مہلوک، من اوں دوستوک۔ یا تا باران بریم پہ شہرا۔ دان جوان کنی، انو ارباب۔ او مہلوک، نہ اشکنت توارا۔ پمدل دوستوک یا پہ وسالان برگا۔ برو بگوش یہ تہا۔ جوڑ دوستوک۔ سلام دادا۔ دیرت کو۔ ہوش کہ تو قبول تے دانشگاہ۔ نی ما اصلاً باز خوشحال بو، بندہ خدا۔ سلامت بے۔ بخشش بی، نی ماشین کم کہ خراب ات۔ نی پیس ناکو اشتگ ہمیں ڈگارانی سرا، تگ تانن تناختی می گوانڈی وسال کنه بر ماشین تا تناختی آوانیاں۔ پچہ امان سرا دادا۔ من رئی ہمسایگ کار دارین، زوت برگردین۔ یا اللہ، یا اللہ۔ شہداد، شہداد، ہے، ہے، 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 شہداد، شہداد، ہے، ہے۔ پدا ہما تو بوکے؟ بابا شان جاڑ۔ شانی راہ روگ، نندگ، پوچی گور کنگ، کوشی پاد کنگ، اہلاک، جہ کوپ، شان پہکش یکیں۔ شان ہر چکاسی کہ بدیاں، ہر دو پیش کپاں۔ مشیگی یارتگ، پہ ہر کجایی کہ پیش بکپی، ہمائی گداں۔ بیا واجہ۔ شی مال تو، شی مال تو۔ ہاں، ہنو زانتوں۔ زمینان دوں شیگہ۔ ہو؟ آپ و حساب کتابان دوں شیگہ۔ باز وش۔ و ہر دو کہ سرکار کنیں۔ وشترین کار ہم شیگہ۔ ہو بیں۔ او، تمام بود دیگہ۔ فیصلہ بو۔ فیصلہ۔ فیصلہ؟ ہاں۔ پر رخصت واجہ۔ برے نو۔ پر رخصت واجہ۔ برے، برے۔ برے واجہ۔ برے۔ یہ دوستی ہم نہیں دوڑیں گے، دوڑیں گے ہم بدم تیری میری جان۔ اوہ، اوہ، یہ۔ نی پیس یاتا؟ نہ، انگہ نیاتا۔ برو شان کے بارجہ؟ شان من بارجہ تگا۔ شاباش دوستک۔ بلے بارے سکت بستہ؟ ہاں، ہاں، سیپ، سیپ تو بستگا۔ بیا ماہی، یہ خودکار، یہ کاغذ۔ کہ ناکوئی شمار تلفن آدرس بنویس دے دوستکو کہ روگے دا سرگردان مبیتے۔ گہ دوست۔ آدرس نوشتگ و نو شمارہ۔ رسیدہ گڑا ودیت نکو زنگ جان وتی تی پدا۔ باش پچم۔ من برینش و کدی یاوے۔ نی پیس کی بی ما رہ دگہ بہ۔ او باش، من رے ہمود وشتین تا شما بیاوے۔ تبرا خدا سپارت۔ مرچون بسته۔ شما برید یک ساعت تشی گرم بی طول کشی۔ برید، برید۔ ماری نوش را مردگا۔ بچکاں، من شما دو نفر ادون جمع کرته، بابت چی این که من لوٹوں شما سار کار کاسبی من بداری۔ بچه که من نہ ہوں، من نتونوں ہر روز بیایوں۔ گڑا لوٹوں شما یک سرمستر ببی تو منی حساب کتاب ہم کنتے۔ ہر چی ہوش کو، ہر چی ہوش کو، ہر چی ہوش کو کئے ببی، من نتون۔ گڑا شما وت یکی بلی۔ حالا سر کچی ہوا؟ نا۔ ہاں۔ خیر ہو۔ شی گندے؟ شی میردادے۔ شان بدار۔ کلام بو۔ نباد یکیش من جاہ بگیپتی۔ ویل کن، ویل کن، بدے منا۔ شان تئی ببیتی، شان تئی ببیتی۔ برے۔ برے، برے، رخصت واجہ۔ ماہی منی زرد مراد، ماہی منی زرد مراد، ماہی منی لوگ چراغ۔ ماہی چہ ماہا شرتریں، بام و سہیل دروریں، ماہی دل و شوہاز مئی، گرانیں مل گراناز مئی، ماہی تئی فکر و حیال، پاکیں تئی حسن و جمال، ماہی منی لوگ چراغ، ماہی منی زرد مراد، ماہی منی زرد مراد، ماہی۔